هذا الكلام موجه لكل من سب الشهداء وبلاد الشهداء واللي حكم حضروا ليه كلامنا ماشي عليه. اسمع فارس ولد العز. هدية الجيريا هي كعبة الدوارة وأرضك المسقية بلد الشهداء الغارة. احنا شعب التضحية من جبتها التاريخ وغلط الرصيد يحمل بيض عمام الشيرة. مش بس على طارق بن زياد والأمير عبد القادر ومرزاق والحداد. هذه قصة طويلة ما عندي كيف نحكيها والف كتاب ويا ربي لكن يكفيها. في راسا في تزايد من أرض الذل وطانا يا الدستور وليلى علوية الراجل يطيح الشهاد على جمع استعبارون. لا سمعني يا فرعون سام الرقم راك ملعون. عند ربي شهيد ما يحتاجش للشهود ماشي كي جدك اللي باع فلسطين لليهود. انا يا ولاد الجيري ولاد مليون ونص شهيد كل واحد فينا عقليته بالنمهيدي وبالمرعيد. حرايرنا نعرفوا الرجلة اللي جاية عايش فيها جميلة بوحير مازالت حية تقضي عليها. اللي كانت بطولتها تزعزع الارض والسماء جدودك داروا عليها فيلم يتفرجوا في السينما. واسمع يا حسام حسن حاشا الخنزيرة نحن لا نحلي بالفراعنة اللي تغيرة. واسأل في التاريخ علاه نحتفلوا حنا ديالنا صعب لها الامازيغ ما لاحوش راسك في النار. اللي جات انت يا العار جاية والناس خلاتك كنت قادر تما تموت بصح حتى تعيش حياتك. تشوف كي نجيبو الرفعة في القاهرة في السياقة وثم راه تعرف شكون هو جات في شناقة. هذه الجيريا هي كعبة الدوارة وأرضك المسقية بلد الشهداء الغارة. احنا شعب التضحية من جبتها التاريخ وغلط المرضيني يحمل بيض عمام الشيرة. مش بس على طارق بن زياد والأمير عبد القادر ومرزاق والحداد. هذه قصة طويلة ما عندي كيف نحكيها والف كتاب ويا ربي لكن يكفيها. بكري يا فرعون خدمتكم في شرك الكوان على بيها قضت عليكم إسرائيل في 6 أيام خلتكم كيما الحوطة في حرب 67 وقريب عاود لكم الضربة في عام 73. تسهركم في أرض الشهداء ولاد الجيران تسهلوا رجال الهواري راها في التاريخ. انا ما نقول لك ما تقول ليه واذا ماكش مامن تحتي سعد الدين الشافعي. جاء منا وفرحوا كي سمعوا بالقرعة وبكل وقحه حسوا رواحهم ظنوا طلعه. جاتهم زومبيا دارت لهم حاجره في الصوبه وكي تشاكر الثلاثية معانا شبعوا مع اخبار. جاو فتوى نظام كتاب للمسانده وراحوا لو رمضان غير يربحوا رواندا. خالي في شره وخليهم في احلامه وبربي الربحه والديفيل يكونوا في الاهرام. خلي نحل بابا المصري في شوية تاريخ اسمع مني واطلع للكليه تقضي عليها الشيخ. سموها قاهرة المعز واش معناها؟ المعز دين الله الفاطمي هو اللي بناها. وشكون هو المعز؟ هو اب الدعوة الشيعية كابر في تاجوده مهد الدولة الفاطمية وتاجوده في العلمه والعلمه هي بلادي. صافي القاهرة يا المغرب نوهلكم وجدادي. انا نقولها كلمة واحدة ونوجهها لكل حثاله اللي حب يشرك فمه وانا نلوحو في الزبالة. نقرا فيكم خطر عليكم نزيف على البابا زيد مركيها بتحكيها للاجيال اللي موراك. خالدة قالت كلمة والفرعون يحفظ معناها اذا مصر ام الدنيا الجيري ما تماها. وزيد تغلط معاها نجيك حتى للقاهره ونوري لك واش تسوى انت يا ولد العار.